سبی ءِ ٹی وی بوسٹر روڈ ءِ سرا ناشناسیں مردماں رکشہ ءِ سرا تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک زالبولے ٹپی بوتگ، ویل ءَ پد ملزم تتکگ۔ لھتے روچ ساری ءَ گل پلازہ ءِ المناک سانحہ ءَ بلدیہ ٹاؤن ءَ دو برات کامران ءُ عدنان بیران بیتگاں۔ ویل ءَ 12 روچ گوزگ ءَ پد ہم دوئیں براتانی لاش انگت نہ رستہ۔ کہول جنازہ ءُ کل کسارت ءَ چہ محرومیں۔ اثرمندیں کہول ءَ متعلقہ حکام ءَ چہ نوٹس ءِ زورگ ءِ لوٹ کتگ۔ جیکب آباد ءِ نزیک صحبت پور ءَ پک اپ گاڑی ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتگ، ویل ءَ یک مردمے بیران، سئے ٹپی۔ پولیس ءِ ردا لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ باجوڑ تحصیل ماموند ءِ دمگ زگا ڈھیری سوئی ءَ بمب تراک بوتگ، تراک ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ ڈی ایس پی نیاز محمد ءَ ویل ءِ تصدیق کتگ۔ ماڑی انرجی لمیٹڈ ءَ ڈیرہ بگٹی ءَ گیس ءِ دریافت ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا ڈیرہ بگٹی ءِ کلچا ساؤتھ بلاک تبری 1 چات ءَ گیس دریافت بیتگ۔ گیس ذخائر چات 7170 فٹ جہلانکی ءَ رستگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ سیف اللہ ءُ آئی ءِ کشگور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ چرشی ءِ سبب ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ بیتگاں۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زوراکی ریکٹر اسکیل ءَ 3.1 ریکارڈ بوتگ۔ کراچی جتائیں دمگاں ٹریفک ویل ءَ کسانیں چک ءُ زالبول ءَ ہوار دو مردم بیران۔ کورنگی صنعتی ایریا تھانہ ءِ دمگ ءَ کورنگی مہران ٹاؤن سیکٹر بی 6 ءَ ٹرک ءِ ڈیک دیگ ءِ آسرا چکے بیران بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ جناح اسپتال ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دنیا ءِ درپیش تنازعات ءُ عالمی چیلنج ءِ پیش نظر امن ءُ بقا باہمی ضرورت ایں۔ یکجاہ بیان ءَ دنیا ءِ تعمیر ءِ واستہ کار کنگ لوٹی۔ نوکیں مالی سال ءِ بجٹ تیاریانی بندات کنگ بیتگ۔ وزارت خزانہ ءِ ردا بجٹ سال 2026 ءُ 27 ءِ واستہ سرکولر شنگ کنگ بوتگ، جبکہ عبوری معاشی فریم ورک روکیں ماہ ءِ نیام ءَ تیار کنگ بیت۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، پاکستان ریلوے ویگنز ءُ کوچز پنچ ملکاں ایکسپورٹ کنگ ءَ اِنت۔ پاکستان ریلوے دسمبر ءَ 10 ارب کلدار ءِ آمدن حاصل کتگ، اے یک مزنیں ریکارڈے۔ اسلام آباد ءَ پاکستان چائنا منرلز کارپوریشن فورم ءِ انعقاد کنگ بوتگ۔ فورم ءَ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءُ بنجاہی وزیر سرمایہ کاری بورڈ قیصر احمد شیخ ءَ تران کتگ۔ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ سیادی نوکیں بلندیاں سر بیگ ءَ اَنت۔ مکران ڈویژن ءَ آل پارٹیز الائنس مکران ءِ جار ءَ پد شاہنواز گلرند ءِ آوار جنگ ءِ ہلاپ تیوگیں مکران ءَ دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، مارکیٹ ءُ مالیاتی ادارہ بند اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ کوئٹہ شہر ءَ جرمانی شرح 70 درسد کمی بیتگ۔ سیف سٹی منصوبہ ءِ درچ ءَ شہر ءَ نصب کتگیں 97 درسد کیمرہ واتر بحال کنگ بیتگ اَنت، چرشی ءَ چہ نگرانی نظام موثر کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ متحدہ عرب امارات ءِ وزیر رواداری ءُ بقائے باہمی شیخ نہیان بن مبارک النہیان ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ گپ ءُ تران بوتگ کہ دوئیں راہشوناں پرامن بقائے باہمی ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی تمبو ءَ مبینہ سیاہ کاری ءِ بہتام ءَ تیرگواری کنان ءَ زالبول ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ ملزمان ہما موہ ءَ ویل ءِ جاہ ءَ چہ تچگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ رستگ ءُ لاش ہسپتال ءَ سر کتگ۔ کراچی ءِ دمگ ملیر کینٹ تھانہ ءِ سیمسراں جنگی نیام مزاحمت ءِ سرا ورنائے تیرگواری کنگ ءُ ٹپی کنگ بوتگ۔ ویل ملیر تھانہ ءِ سیمسراں دھنی بخش گوٹ ءَ پیش اتکگ۔ بلوچستان ءَ لیب ءُ گوازی ءَ دیمروی دئیگ ءِ واستہ جوانیں گامگیج زیرگ بیتگ۔ برطانیہ ءِ نامداریں اسٹیون جیرارڈ اکیڈمی ءِ چیردستی ءَ اولی فٹبال تربیتی کیمپ جنگ بوتگ۔ ٹریننگ کیمپ 5 فروری سال 2026 داں برجاہ بیت۔ ایشی ءِ تہا بلوچستان ءَ ہوار ملک ءِ جتائیں بہر ءَ 63 ورنائیں فٹبال بہر زورگ ءَ انت۔ بلوچستان حکومت ءَ صوبائی محکمہ مذہبی امور ءِ ہلاس کنگ ءِ منظوری داتگ۔ محکمہ ءِ گورا گوستگیں 4 سال ءَ چہ زکوٰۃ فنڈ ءِ مد ءَ ایر بیتگیں 4 ارب کلدار بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ وسیلہ ءَ مستحقین ءَ بہر بانگ کنگ بوتگ انت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم ہشک ءُ سارت بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان اِنت۔